جنازي کي ڪلهو ڏنئي؟ جي سائين، جنازي کي بلڪل ڪلهو ڏنم. ڪيبن تي ويٺو هوم جو لاش کنيو پيا وڃن. جنازو ته ڪيبن کي ڇڏي ڏنم. جنازي کي ڪلهو، هڪ لاش ڳرو، ٻيو مقام پري. ٽي ڄڻا مت ست ڪرن، مون کان ڪير ڪلهو ئي نه وٺي. ال الله، ال الله. اک کتي، مقام نظر نه اچي. ڪيبن ائين پئي ٿي منهنجي چڏ مرائي. مان ثواب ۾ لڳو پيو هان. منهنجو من ڪير وٺي، من ڪير وٺي، ڪير وٺڻ جي لاء تيار ئي نه هجي. پائي کي کڻي چنبي تي رکان، چنبي کي کڻي چنبي تان کڻي ڪلهي تي رکان، جيئن ڏڌو انسان چيندو ائين ڏڌو چيم. هلي هلي اک کتي، مقام نظر نه اچي. سو روت وارو ماڻهو اچي، اهو به ٻئي کان وٺي، مون کان نه وٺي. ڄڻ گاڏي جو ڊرائيور ئي مان هجان، جنازي جو ڄڻ مون کي ئي هلائڻو هجي ڊرائيور. سو هلي هلي آخر ڪنهن نه ورتو. مان آخر بيزار ٿي ويس. مان چيو، هڪڙو منٽ هن کي هيٺ رکو، هن جا مائٽ ۽ هاڻ ٻوٿ ڏسندس. سو هنن جي مائٽن چيو، بابا اهي ڪٿي آهن؟ هن جا مائٽ ڪهڙا آهن؟ مان چيو، سامهون رشڪي تي مايون ٿيون اچن. هو جنهن مهل آيون ته هنن چيو، هي ته اسان جا مائٽ. ڏسندس. سو هنن جي مائٽن چيو، بابا اهي ڪٿي آهن؟ هن جا مائٽ ڪهڙا آهن؟ مان چيو، سامهون رشڪي تي مايون ٿيون اچن. هو جنهن مهل آيون ته هنن چيو، هي ته اسان جا مائٽ نه آهن. بابا مان چيو، هي سائين توهان جا مائٽ نه آهن ته ڀلا هن کي مان ماريو آهي ڇا؟ مون کي سزا ڏني اٿو. پنهنجي کي کڻو، مون ڪهڙو ڏوهه ڪيو؟ هو تون ڪيبن ڇڏي ڪلهو ڏنو اٿم. پويون دادو جي ماڻهن لاء ڪا شيء ڇڏي الائي سڀ چورائي کڻي ويا. هو تون وري 30 روپيا رشڪي آڏي اچي مان ڪيبن تي پهتو آن ته سيٺ رڙيون پيو ڪري، او تلاروا! ڪيبن کي ڇڏيو هليو ٿو وڃين، لاهوتي ڪيبن کي ڇڏيو هليو ٿو وڃين. مان چيو، ڀائي تون ميت وڃي پئي ڪلهو ڏنومانس، سو ڪير مون کان وٺي ئي نه پيو. الله الله، الله الله، الله الله، اک کتي مقام نظر نه اچي. هڪ لاش ڳرو ٻيو مقام پري. آخر چيو روت تي رکي انهن کي چيو، مائٽ آهيان، ٻوٿ ڏسندس. سو انهن چيو، هي ته اسان جا مائٽ ناهن. مان، هي توهان جا مائٽ ناهن ته ڀلا هن کي مان ماريو آهي جا مون کي سزا ڏني اٿو. پريان 30 ڏينهن رشڪي جا اچي ڪيبن تي پهتو آهيان ابا، وري منهنجي پيء به توبهه ڪئي. بابا هي هيو لاهوتي، لاهوتي ويچارو ثواب کٽڻ ويو، ثواب کٽڻ جي بهاني ويچارو ڦاسي ويو جنازي مون، جنازي ۾ ته ڪلهو ڏني پر ڪلهو ڇڏائڻ وارو ئي ڪير ڪونه هو سو مولائي ڦاسي ويو، ڪيبن ڇڏيون هليو ويو. بس الله رحم ڪري لاهوتين جو جيڪو آهي نه ڪو حال ڪونهي. چلو سنگت دعائن ۾ ياد انشاء الله ڪنهن ٻئي ويڊيو ۾ ملنداسين تيسين تائين اجازت الله بھائي.